جي بلڪل سڄي سنڌ ۾ جيڪو سانوڻي جو وسڪارو ٿيو آهي ان کان پوء حيدرآباد ۾ به تمام خوبصورت موسم ٿي ويو آهي ۽ موسم کي انجواء ڪرڻ جي لاء شهري وڏي تعداد ۾ جيڪو آهي مختلف جيڪي تفريح ماڳ آهن هڪ ته هي لاڪ ڊائون جي سبب جيڪي تفريح ماڳ تقريبن بند آهن پر ماڻهن جيڪو آهي ڄامشورو جي المنظر جو رخ ڪيو آهي تمام گهڻو انجواء ڪري رهيا آهن ظاهر آهي وبا واري صورتحال آهي ۽ لاڪ ڊائون واري صورتحال آهي ان جي باوجود به جيڪو اڄ سنڊي آهي ۽ سنڊي کي انجواء ڪري رهيا آهن ماڻهو تمام گهڻو خوش آهن ڇو جو الاهي عرصي کان پوء جيڪا گرمي هئي گرمي جو جيڪو زور ٽٽو آهي ۽ هي جيڪي برساتن جو هلڪو ڦلڪو سلسلو شروع ٿيو آهي ته تمام گهڻو انجواء ڪري رهيا آهن گڏو گڏ اگر فيمليز جي ڳالهه ڪجي ته حيدرآباد شهر ۽ ان جي ڀرپاسي کان ڪيتريون ئي فيمليز آهن پنهنجي ٻارن ٻچن سان گڏ هتي آيل آهن ڪي ماڻهو آهن اهي ٻيڙين ۾ سفر ڪري رهيا آهن ۽ ٻيڙين ۾ درياء جو مزو ماڻي رهيا آهن موسم کي انجواء ڪري رهيا آهن ته ڪي وري گهوڙ سواري ڪري رهيا آهن گهوڙن تي چڙهي انجواء ڪن پيا ٻار راند کيڏي رهيا آهن ريتي ۾ کيڏي رهيا آهن پاڻي ۾ کيڏي رهيا آهن ته هي جيڪو موسم آهي تمام گهڻو انجواء ڪري رهيا آهن ٻئي پاسي اگر ڳالهه ڪيون انتظاميا جي ته هي جيڪي پاڻي ۾ جيڪو چاڙهه آيو آهي ان کان پوء جيڪو درياء ۾ واڌ پاڻي جي جيڪا مقدار ۾ واڌ آئي آهي ان کان پوء ون فورٽي فور قلم لاڳو ڪيو ويندو آهي ۽ هتي به جيڪو آهي ون فورٽي فور قلم لاڳو ڪيل آهي ان جي باوجود به جيڪي آهن ماڻهو تمام گهڻو وڏي انگ ۾ جيڪو آهن هتي موجود آهن انجواء ڪرن ڪن پيا ۽ تمام گهڻو خوش آهن جي.